واجہ دگہ سوالے ہستیں، سوال براتے سوال کتا کہ منی جو ہستیں دل توکا ایمان کمزور ہیں، تو اشی بارہ جو ہستیں چشیں ذکر اور اذکار چیزی ہستیں، واجہ جو ہستیں تئی اشی ریکویسٹ کتا تئی گوما۔ یقیناً برے برے مسلمان ءِ ایمان ءِ تہا کمزوری کیت ہیں۔ جی ہاں۔ برے برے اور مردم ءِ ایمان ہم زیادہ بی۔ مردم گندی وتی جند تہا برے برے مردم ءِ ہما دل تہا خدا ءِ ترس گیشتر بی، اللہ گیشتر یاد کے، گیشتر دل گوں قرآن ءَ رغبت داری، گیشتر گوں دینی مجلساں رغبت داری۔ جی ہاں۔ برے برے مردم ءِ سرا شیطان زور بیت و غالب بیت، چی چیزا مردماں منع کن۔ جی۔ بلے انسان بایدیں گیشتر وتی وقتا گوں ہنچیں شخصاں بگوازینی کہ آ دین ءِ زوروکاں صحیح ایں۔ جی۔ تاکہ آئی ءَ دین ءِ سوجا دیاں، دین ءِ بارہ آگاہی کناں، سرپد دیاں، مردم ءِ ایمان زیادہ بی۔ جی۔ اور گیشا چہ گیش مردم قرآن مجید ءَ بوانی اور قرآن مجید ءِ وانگ ءِ تہا غور و فکر بکن۔ جی۔ پرچا اللہ رب العالمین بیان فرمائنی، الا بذکر اللہ تطمئن القلوب۔ مسلمان و مؤمنانی دل ہما وقتا مطمئن باں، راحت باں، سکون باں، وقتے کہ اللہ قرآن ءَ واناں۔ جی۔ اللہ بیان فرمانی، افلا یتدبرون القرآن ام علی قلوب اقفالها۔ زاناں سوج و فکر نہ کننت قرآن ءِ فہمگ ءِ واسطہ، بلکہ آہانی دلانی سرا کبل لگتگ کہ آ قرآن ءَ نہ سمجھاں۔ جی۔ مردم قرآن مجید ءَ بوانی، آئی آیاتانی سرا غور و فکر بکن تو یقیناً مردم ءِ ایمان زیادہ بی۔ جی۔ اللہ ءِ ترس و خوف مردم ءِ دل ءِ تہا کے۔ قرآن ہما کتاب ایں کہ وقت کافرانی دیما وانگ بو، ہما کہ مسلمان نہ اتاں، جی۔ کافرانی دیما وانگ بو، تو کافر، حدیث ءِ تہا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم شپا نماز وانگایا، مکہ ءِ ہمے کافر سردار ہر یکے چیرکائی چہ لوگا در اتک و اتک کہ باریں قرآن ءَ گوش داریں، ہر کس ءَ گوش داشت، پدا ہیال ءَ کو کہ اے کاہنی گپ نہ ہاں، اے شاعری گپ نہ ہاں، اے شعر و غزل نہ ہاں، جی۔ پرچہ ہنچیں گپاں کہ شاں کس جت نہ کن، یعنی چیرکائی شتاں گوش داشت۔ جی۔ اور بازینے رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ بارگاہ ات، قرآن اش گوش داشت، گوش دارگ ءَ مسلمان بوتاں چہ کافراں۔ جی۔ یعنی مسلمان گیشا چہ گیش اللہ ءِ قرآن ءَ تلاوت بکن اور آئی آیاتانی سرا غور و فکر بکن، آہانی معنی ءِ سمجھگ ءِ کوشش ءَ بکن۔ جی۔ اللہ بیان فرمائنی، انما المؤمنون الذين اذا ذكر الله وجلت قلوبهم واذا تليت عليهم آياته زادتهم ایمانا۔ بے شک مؤمن ہماہاں وقتے کہ اللہ ءِ قرآن آہانی کرا وانگ بی، اللہ ءِ یادا کناں، زادتهم ایمانا، وجلت قلوبهم، آہانی دل لرزگا لگاں چہ خدا ءِ ترسا۔ قرآن ءَ اللہ انچیں تاثیرے مان کتا کہ تو اگاں قرآن مجید ءِ آیاتانا بسمجھے اور آئیا وت بوانے یا وانگی گوش بدارے، تئی جان ءِ پٹ پاد کایاں، ایمان تئی زیادہ بی، تئی خدا ءِ، اللہ رب العالمین ءِ ترس تئی دل ءِ تہا گیشتر کے۔ جی۔ اللہ بیان فرمانی، مؤمنانی صفت ہمشیں وقتے کہ اللہ ءِ قرآن ءَ واناں، اللہ ءَ یاد کناں، وجلت قلوبهم، آہانی دل لرزگا لگاں۔ جی۔ واذا تليت عليهم آياته زادتهم ایمانا، وقتے کہ قرآن مجید آہانی دیما تلاوت کنگ بی، آہانی ایمان زیادہ بی۔ دیما اللہ بیان فرمانی، الذين يقيمون الصلاة، آ ہماہاں کہ نماز ءَ برجاہ داراں۔ جی۔ قرآن ءِ تلاوت کنگ گوما بعد مردم وتی نماز ءَ برجاہ بدار، اے ہم مردم ءِ ایمان ءَ زیادہ کن۔ جی۔ خاصتاً وتی پنچیں نماز و فرض مسلمان ءِ سر المی ایں کہ بوانیت۔ جی۔ اور خاصتاً سنتانی ہم اہتمام ءَ بکن۔ اللہ رب العالمین پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ شپا پاد آیگ ءِ حکما دنت و نماز وانگ ءِ۔ باید مردم شپا پاد نماز بوانی اور دعا بلوٹی اللہ ءِ بارگاہ ءَ۔ پرچہ دلانی تاب دیوک اللہ رب العالمین۔ بے شک، جی۔ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، اللهم مصرف القلوب صرف قلبي على دينك، على طاعتك۔ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، انسان ءِ دل اللہ رب العالمین ءِ لنککانی دستائیں، کجام وڑا کہ چکرینی بارتے۔ جی۔ مردم شپا پاد اللہ بارگاہ دعا بلوٹی، خاصتاً شپا کہ آیا کس گندگا نہ ایں۔ بے شک۔ انسان بہترین، شترین عمل ہما ایں کہ آ تئی و اللہ درمیان ایں، ترا کس گندگا نہ ایں۔ جی۔ پرچہ چہ پیش دارگا، چہ ریا و روا، درستیں چیزا چہ تو پاک ئے، تو آئی خاص اللہ رضا واسطہ کنے۔ کوشش بکن مردم شپا پاد نماز بوانی۔ جی۔ اور دعا بکن، اے نیک و صالحینانی کار بوتا۔ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم، اللہ رب العالمین بیان فرمانی، قم اللیل الا قلیلا، شپا پادا بلے کم و بزاں اللہ یاد بکن۔ جی۔ نصفه او انقص منه قلیلا، شپ نیما یا کہ کمتر اللہ یادا بکن۔ جی۔ او زد علیہ ورتل القرآن ترتیلا، یا قرآن مجید ءَ ششرا وانان کن، گیشینان بکن صاف صافا۔ جی۔ یعنی شپ نیما مردم پاد یک بہرے نماز ہم بوانے، چنچو کہ اللہ توفیق داں، دو رکعت، چار رکعت، ہرچی کہ اللہ توفیق داں، قرآن مجید ہم تلاوت بکن، دعا ہم بکن کہ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت کہ اللہ رب العالمین شپ سیمی حصہ دنیا آسمان سرا کہ۔ جی۔ آیا چوشیں مردمے ہا کہ دعا لوٹی، ما دعایا قبول کناں؟ آیا چوشیں مردمے ہا استغفار کن، ما گناہ معاف کناں؟ آیا چوشیں مردمے ہا پریشانی تہا مبتلا ایں، منا توار جا، ما پریشانی دور کناں؟ مردم پاد اللہ بارگاہ دعا بلوٹی کہ یا اللہ منی دلا سیدھا بکن، منا اسلام سمجھ بدے، منا اسلام زورگ توفیق بدے، منی دلا چہ شیطان وسواس و خرابیاں چہ دور بکن۔ جی ہاں۔ اور ہمیں وڑا حضرت موسیٰ علیہ السلام اللہ رب العالمین بیان فرمانی، واقم الصلاة لذکری، نماز قائم بدار منی ذکر واسطہ۔ ہر نبی کہ جہان اتکا اللہ رب العالمین نماز حکم داتا۔ جی۔ مردم پنچ وقت نماز وتی بکن اور خاصتاً شپا پادے ہم نماز بوانی، اللہ بارگاہ دعا بکن، انشاءاللہ مردم ایمان تہا زیادہ ہی کی اور مردم ایمان ہم شر بی۔ انشاءاللہ۔ اور گیشا چہ گیش کوشش بکن کہ چیرکائی عبادت بکن۔ ہاں، فرض نماز و ترم ہر مسلمان مسیت تا روگیں سر ظاہر وانگیں، سنتاں بہتر ہمشی مردم لوگا بوانی۔ جی۔ ہر مسلمان و اللہ رب العالمین درمیان آہی لہتے ہنچیں عبادت ببی بغیر آہی جندا کس نزان اور آنی ذکر کنگے ضرورت نہیں، ضرورت نہیں کہ مردم بزانا، ضرورت نہیں کہ مردم آئی تعریف بکنا۔ جی۔ پرچہ یک کارے کہ تو پہ پیش دارگا نہ کنے، پہ اللہ رضا یا کنے، کسی تو محتاج نہیں کہ تئی تعریف بکن، ترا بگل آئی، آ کار تئی و اللہ درمیان ببی۔ جی۔ ترا نماز ہم چیرکائی ببی کہ کس مزن بغیر تئی رب العالمین، ہمک ماہ صدقہ و خیرات بکن، بغیر رب العالمین کس مزن، دعا ہم پادا بلوٹ اور استغفار گیشا چہ گیش بکن۔ جی۔ انشاءاللہ مردم ایمان تہا زیادہ ہی کہ ہنچو کہ اللہ رب العالمین بیان فرمانی، وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا، وقتے کہ قرآن آہانی دیما وانگ بی، آہانی ایمان زیادہ باں، ایمان تہا زیادہ ہی کہ چدا معلوم بی برے برے مردم ایمان کمزور بی، بلے مردم دعا بلوٹی، استغفار بکن، صدقہ و خیرات بکن، اللہ یاد بکن، اے چیز انشاءاللہ آئی ایمان پدا دوبارہ تجدید ہم کناں، ایمان ہم گیش کناں۔ جی۔